السلام علیکم کیا حال ہے ٹھیک ہو تبھی اسی ہے ٹھیک ہے یار اج ہن زور دی بارش ہے بی گل نہیں تے بارش پورا ادھا گھنٹہ کھڑے رہ گئے چلو میں کہ بارش رکے تے اپنا ولاگ سٹارٹ کراں تے ہن جڑا جھوڑ بنے کھڑے جھوڑ جڑے نا بی گل کر زور دا بنے کھڑے اج بارش ہون دی امید بھی ہے جا اے روڈ تے دیکھو اے پانی کھڑے جھوڑ چیک کرو تساں اج بارش ہون دی امید ہے زور جھوڑ بنے زور دا بی گل کر نہیں اللہ خیر کرے پکیا فصل نقصان نہ تھی بوے ڈر لگ دے یار بہت پکیا فصل نے باقی ہفتہ کن کر جائیں او تو مرنی تیار ہن بھی گل کنا ہے تے اے دیکھ نو ایرر بالکل ہی کھڑے باقی صرف دو دی ور لیٹے بس بارش نہ ہندی تے نقصان ہے بیا کے سکنے دیکھ روڈ تے سارا پانی کھڑے پکیا فصل نقصان نہ تھی بو یہ سب ڈر لگ دے بہر ولا بارش جن بنی ودی اللہ خیر کرے تے میں کہ چلو ولاگ سٹارٹ کروں چا ویرن دسدا ڈیجی خان وچ این ٹائم زور دی بارش ہے پہلے لینا وے پچھوں بارش ہے اج ہی بارش ولا بنی کڑی چلو اللہ خیر کرے کوئی نہیں اج نیٹ چوک دی اج نیٹ نہ دیکھے نو اج موسم ماشاءاللہ بہت خوبصورت بنیا پے ٹھڈا بھی گل کہ نہیں اے ور تو اپ چیک کرو فصلاں بالکل تیار نہیں جرا اے پاسا نہ اے پاسا ختم دے کے جوڑدا ہن ایدے پاسے نہ اے اے پاسے دیکھو اے سارا جوڑو اللہ خیر کرے ساتھ بارش بھی نہ ہوئے چلو ادھر ہی ہے کہ جری ہے کہ ادھر ہی ہے پکیاں فصلیں نقصان نہ تھی پو ماشاء اللہ بہت ہی خوبصورت سین ہوں پہ جو تو آخے سے جھوڑ بنے تو بارش بلاؤ شروع تھی ہے کہ اللہ خیر کرے اللہ کرے بارش تھوڑی کرے بارش بہت تین تیز تھی اصل جدو ان شاء اللہ بلاگ چالو تھی گئے میرے بارش اے جو ہونے بارش ہے اے ہوندا پانی کھڑا لا بارش ولا بیان دی پیو بیا کے شگن پکے فصلیں نقصان تھی پوسی بیا کے شگن نہیں یا سمجھ دے تے جو گھر جلدے کہ میں بارش آ گئی زیادہ بارش نہ ہونی تے اللہ خیر کرے ایک بندے جلد انٹرویو گند سے لگا ودا ہو نہ ودا ہو انشاءاللہ اگوں تو کھنو پانی کنا کھڑے دیہات دا موسم ہے دیہات دے ہی ہوندے نظام تے اساں جلدو نالے بارش زیادہ لے ویسے ہر کوئی کا گھر نہ تو کیونکہ بارش لگی ہی بچا کے مگر کا دھیان تو یہ فائدہ ہوندا ہے کہ بارش ہوے موسم بھی گل کے بھی بھی بات دے تے ایتھا جے موسم تو دیکھیں بھی موسم بڑا کر ہن بارش ہلکی بارش لا جندی کھڑی تے روڈ تے پانی کھڑے دیکھ لو سارا روڈ تے پانی کھڑے ایدے تو میں کھیمی اے سارا روڈ تے پانی ہے اج سارا پروگرام بھی اپنی ویڈیو بناون دا تے بارش آ گئے تے ساری ٹیم والے چھوڑ جو کھڑے بارش ہے انشاءاللہ سویرے ویڈیو میں فنی چلو میں ٹھیک ہے چلو میں بلاگ سٹارٹ کروں جب دسا کہ ڈی جی خان زور دی بارش بھی گل کرنی اجن وائی بارش اندی گڑی تے اساں جلدی درو گیلو بارش زیادہ اندی پے دیا درے کہ ماشاءاللہ خوبصورت نظارہ پھر بار اساں نیٹ لے دوتے آ گئے چلو میں کہ ویڈیو دکھاواں جا نیٹ جگہ وی دکھاواں جا کہ بارش اتنا یہ نیٹ لے جاتے ہیں سارا پانی کھڑے بھلائی ہونی ہوں گے بارش اندی کھڑے تے ادھا گھنٹہ تھے کہ بارش اندی کھڑی تے بالکل نیٹ دی جگہ تے اوتے آ گیا ہوں تساں نیٹ دی جگہ دیکھنا پانی اتنا نہ حد کی زیادہ اے رہی نو پانی چیک کرو اے تا ہفتہ لگ جی اے پرلا اے با سوکسی پرلا سوکسی اے پانی کھڑے اے رہی نو رڑی سارے ڈھے گئے نقصان زور دا تھی گئے اللہ خیر کرے جیں بارش اندی کر کوئی جھوڑی بلا بنائے چلو میں کہ ویڈیو دکھائی جاواں کہ نیٹ دی جگہ تے سارا پانی ہے تے اسا چکے جا ٹور کر اس لمبا جڑا سفر کرے سیں ادھے گھنٹہ سفر سارے گھر کے تے نیٹ تے جگہ تک تے زمین فل نال دے چلو پانی جڑی ہٹا کے نا او نیٹ کھینچ نیا تے پانی جویں ایڑے چھنڈے کھٹوا تے مگر زمین بہت نرم ہے پیر کو پے پورے میں بعد ہفتہ پورا وا نیٹ پر چوک گئی چلو اللہ خیر کرے بعد میچ 20 سویرے سارا میچ ہے اللہ خیر کرو میچ وہ کام دا بھی گل کہ نہیں ہے جونیئر میچ تے وہ لازمی تو دکھائے کہ وہ ویڈیو بنے سو چنگی مسلا ویڈیو چنگی بنسی تے لازمی دکھائے ملتان دی ٹیم اندی دے ٹیم دا فی الحال لگنا نہیں پیندا تے او جڑے ٹیم باسی نا تو ڈسے سو تے میچ کنا سو تو ڈسے سو لازمی اللہ خیر کرے تے ہن جلدی پے گھر ایک لو پلیئر سامنے زہر تھیا اندے کوئی شاید مطلب گراؤنڈ دیکھنا جیسا گراؤنڈ دیکھنا سے وہ گراؤنڈ دیکھنا پے سب جی گئے اپنی جات ہیں جتنا تو پتہ ہے ڈیوٹی کرنے پیسے اللہ خیر کرے آج جی ڈیوٹی کرنے ہیں ان شاء اللہ جرا سویرے والے ولاگ سے ان شاء اللہ بہت چنگا بنسی بہت چنگا بنسی تو اج تو پتہ اج بارش رہ گئی ڈی جی خان
مختصر جاري لكن هناك بارش صعب جدا تريسر بارش أي هاي تايو تايو زي تين موسم في الحال تين دروس بان جاي جورج بديج جا سردي بارو جورج بديج ٹھیک اللہ خیر کرے انشاءاللہ قلب علاقے دیں چنگا مرسی